ھازىر بىر كۆرۈنۈش بار، مۇشۇ ئەمدى ھەر يىلى خىتاي ئۆزىنىڭكى خىتايلىرىغىمۇ زورلىيالمىغان چاغانلىرىنى خەلقىمىزگە ھەر خىل شەكىلدە خىتاينىڭ ئۆزىنىڭ بايراملىرىنى، ھەر خىل بايرام بولسا مەجبۇرىي قوشماق تۇغقان، ئۇ بۇ مۇشۇ بىللە ئۆتكۈزسەن دەپ مەجبۇرلاپ كېلىۋاتقانلىقىنى بىلىمىز. بۇ يىل مەسىلەن مۇشۇ بىچارە ئۇيغۇرلارنىڭكى ھازىر چىقىشى مۇمكىن، كۆرۈۋاتىسىز ئېكراندا. مۇشۇ يۈزلىرىنى قاراپ بېقىڭ يەنى. بۇ يىل مەن ماۋۇ سۈرەتنى كۆرۈپ ئەمدى رەسمىي ئاجايىپ كۆڭلۈم ئېلىشتى ئەمدى. ماندا بىر ئەھۋالنى شەرقىي تۈركىستان خەلقى قاراپ بېقىڭ يەنى. بۇنداق بىر ئەھۋالنى مەن چوڭ بولۇپ كۆرۈپ باقمىدىم، بىزنىڭ ئاتا-ئانىمىزمۇ كۆرمىگەن بولۇشى مۇمكىن ئەمدى. خىتاينىڭ پۈتۈن ئۆلكىلىرىدىكى خىتايلارنىڭ ئۆزى قىلمايدۇ-دە، ما ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىغا قاراپ بېقىڭ. مۇشۇ ھالەتكە قىلىپ ئۇيغۇرلىرىمىزنى مۇنداق ياساپ، مېنىڭ مۇشۇ بايرىمىمنى مۇنداق ئۆتكۈزسە. يا بۇ قاندا بىر نومۇسسىزلىق ئەمدى، ئويلاپ بېقىڭ ئەمدى. بۇنى، بۇ قاندا بىر، بۇنىڭغا بىر ئەمدى يا ئۇ خەلق ۋەتەننىڭ ئىچىدىن بەزى دەپ كېتىدۇ، يا مۇشۇنىڭغا بىر قارشى چىقىپ، بىر جېنىنى بەرگۈدەك ئىنسانمۇ قالمىغانمىدۇ بىز دەپ ئەمدى. يا ئادەمنى ھەقىقەتەن ئېچىندۇرىدۇ يەنى. بۇنىڭ قاندا بىر، يەنى بۇ قايسى پسىخىكا بىلەن قىلىۋاتىدۇ خىتاي بۇنى ئەمدى؟ بۇ خەلققە يەنى. ئۆزىمۇ قىلمايدىغان بۇ ئىشنى بىزگە نېمىشقا بۇنداق زورلايدۇ؟ بۇ نومۇسسىزلار. يەنى ئەمدى ئۇنىڭ كەينىدىن بىز نېمىشقا بۇنداق بۇنىڭغا بىر جاۋاب بېرەلمەيدىغان، بۇنىڭغا راۋۇرۇس ئەجەللىك جاۋاب بېرەلمەيدىغان ئەھۋالغا چۈشۈپ قالدۇق يەنى. يەر يۈزىدە ئىشغالىيەتكە ئۇچرىغان، باشقا بىر زېمىن يۈزىدە، يەنى ئىشغالىيەتكە ئۇچراپ، ئىشغال قىلغۇچى تەرىپىدىن مۇشۇنداق مەجبۇرلانغان بىر خەلق دۇنيادا بىر ئۆرنەك بارمۇ، دوكتور؟ بۇ ئىنسانلارنىڭ مېڭىنى يۇيۇپ، خىتايلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. يەنە بىر چەتتە شەرقىي تۈركىستاننىڭكى مەلۇم شەھەرلەردە، كەنتلەردە بۇرۇنقى خىتاينىڭكى مەنبەلەردە يېزىلغان ياكى ئۇ يەردىن مەلۇمات تاپقان مەلۇماتلار بىلەن بۇ شەھەرلەرنىمۇ كونا شەھەرگە ئايلاندۇرۇۋاتىدۇ. مىسالغا، خوتەننىڭكى نۇرغۇن شەھەرلىرى، يوتقان دېگەن يەرلەر. ئۇ يەرنى تا شۇ نەچچە يۈز يىل ئەۋۋەلكى خوتەننىڭكى شەھىرىگە ئايلاندۇرۇۋاتىدۇ. يەنى بۇ يەردە ھەم مىللىي جەھەتتىن، ھەم دىنىي جەھەتتىن سېنى ئۇزاقلاشتۇرۇۋاتىدۇ، يىراقلاشتۇرۇۋاتىدۇ. يەنى شېھىرىن ئاشۇنداق تۇرسا، ئۇنىڭدىن كېيىن خىتاي ئىشغالچىلارنىڭ ھەيكەللىرىنى ھەممە يەرگە تىكىپ، ئۇلار ھەققىدىمۇ نۇرغۇن ھېلىقى مۇراسىملار قىلىنىدىغۇ. مېڭەڭنى يۇيۇپ، سېنىڭ مىللىتىڭنىڭ، سېنىڭ ئاتا-بوۋاڭ ھەققىدە ھېچ مەلۇماتىنى بەرمەي، تىل ئۆگىنىش، يەنى ئۇيغۇر تىل ئۆگىنىشتىمۇ ساڭا ئىمكانلارنى بەرمىگەندىكىن، سەن ئۆزۈڭنىڭ كىملىكىنى يىتىرىپ قويسەن. كىملىكىنى يىتىرىپ قويسا، ئەمما فىزىكىي بولۇپ، يەنى فىزىيولوگىيە جەھەتتە سەن بىر ئىنسان. بەدەن بار، ئىچ ئورگان بار، كۆزۈڭ بار، قۇلاق بار. ئەمما سېنىڭ مېڭەڭ ۋە ياكى مەنسۇپ بولغان ئۇ كىملىك سەندە قالمايدۇ. ئۇ ۋاقتىدا ئىنسان بۇ جانلى دائىم كىملىك ئىزدىنىشنىڭكى يولىغا كىرىدۇ. سەن ئۆزۈڭنىڭ كىملىكىگە ئىگە بولالمىغاندىن كېيىن، خىتاي ساڭا جۇڭخۇا مىنزۇ، بۇ كىملىكنى سۇنىدۇ ساڭا. جۇڭخۇا مىللىتى. ئۇ ۋاقتىدا سەن جۇڭخۇا مىللىتىنىڭ كىملىكىنى قوبۇل قىلغان بولىسەن. بۇنى قوبۇل قىلساڭ، ساڭا جىق پايدىسى بار. ھەمدە بۇ زامان ئىچىندە سەن ئاستا-ئاستا ئاشۇنداق خىتايلىشىسەن. تارىختىمۇ مىسالغا مۇشۇ خەن سۇلالىسى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان جەرياندا مۇشۇ كۇچانىڭكى پادىشاسى خەن سۇلالىسىغا بېرىپ، خىتاي پەدىسى بىلەن قىلىش. خوش. تور كېتىپ قالدىمۇ، دوكتور؟ يا بۇ ئېشەك، قاتىر، يەنى ئېشەك ئاتتان تۆرەلگەن، خوش، خوش. پەيدا بولغان قاتىر دەيدۇ. بۇ ئۆز ۋاقتىدا بۇ نېمە، كۇچاچە دېدىمۇ، ئاقسۇچە دېدىمۇ بىلمەيمەن. ئەمما خىتايچىدا بۇ سەن ھېچنېمە ئەمەس دېگەن بىر مانادا ئىشلىتىدۇ. بۇمۇ خىتاينىڭكى ھېلىقى ماقال تەمسىلگە ئايلانغان بىر سۆز. ھېچنېمە ئەمەس يەنى. ھايۋانمۇ ئەمەس، ئىنسانمۇ ئەمەس، سەن ھېچنېمە ئەمەس دېگەن. يەنى ئۆز ۋاقتىدا شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى بەزىلىرى، يەنى بۇ ماڭكۇرت دەيمىزغۇ ئەمدى. ماڭكۇرت ئىنسانلار قىلىپ باققان خىتايلارنى دوراپ. مىسالغا، مانچۇرلار ئۆز ۋاقتىدا مۇشۇ ئەڭ يۇقىرى، بۇ ۋاڭ دەيدىغان پادىشاھلار بارغۇ، شەرقىي تۈركىستان پادىشاھلار، مانچۇرلارغا بېقىنغانلار. ئۇلار ئەگەر خالىسا، مانچۇرلاردەك كىيىنىپ ۋە چېچىنى، ئالدى تەرەپنى، باشنىڭ ئالدى تەرەپنى قىرقىپ، چېچىنى ئانداق باغلاش بولىدۇ دەيدۇ. خالىسا دەيدۇ. ئەمما يۇقىرى بولمىغان ئەمەلدارلار ۋە پۇقرالار ھېچبىرسى مانچۇرلاردەك ياشىمىسۇن دەيدۇ. يەنى بۇلارنىڭ ئۆرپ-ئادەتلىرى بار، ئاشۇنداق ياشىسۇن. ئەمما مانچۇرلار خىتاينى ھەر جەھەتتىن زورلىغان. ھازىرقى خىتاينىڭ توي قىلىش شەكىللىرى مانچۇرلاردىن دوراپ كەلگەن. كىيىم-كېچەكلەرمۇ مانچۇرلاردىن دوراپ كەلگەن. نۇرغۇن قائىدىلەر مانچۇرلاردىن دوراپ كەلگەن. يالغۇزلا خىتاي، بۇ ئىنقىلابچىلار، 1911-12دىكى ئىنقىلابچىلار چېچىنى، قۇيرۇقىنى كېسىۋەتسىلا خىتاي بولىدۇ ئەمەس. مانچۇرلارنىڭ نۇرغۇن نەرسە خىتايلارغا سىڭىپ كەتكەن. خوش. يەنى خىتاي بولسا ئۇلارنى مانچۇرلاشتۇرۇشقا تىرىشقان خىتايلار. ئەمما ئۇيغۇرلار، تىبەتلەر، موڭغۇللار كەلگەن چاغدا ئۇنداق زورلىغان ئەھۋال بولمىدى. پەقەت زوزۇڭتاڭنىڭكى ئىشغالى بىلەن بىرلىكتە بۇ مانچۇرلاشتۇرۇش ئەمەس، خىتايلاشتۇرۇشمۇ باشلىغان شۇ ۋاقىتلاردا. خىتايچە ئۆگىنىشنى زورلاپ باقتى، تەشۋىق قىلىپ باقتى. بۇ نۇرغۇن ئۇيغۇرلارمۇ شۇ ۋاقتىدا بىر خىتايچىمۇ ئۆگەندى ۋە شۇنداقلا مانچۇر ئىدارىسىغا باغلانغان تەقدىردە شەرقىي تۈركىستاندا بەزى ۋەزىپىلەرنى ئالدى. شۇنداق تۇرۇقلۇق، بۇ خىتاي ئېڭىدا بولغان بۇ ئەمەلدارلار بۇ ئۇيغۇرلارغا بەك ئىشىنىپ كەتكەن ئەمەس يەنى. ھەمدە بۇ خىتايچە بىلىدىغان، مانچۇرچە ئەمەس، خىتايچە بىلىدىغان بۇ ئۇيغۇرلارنى قالغان تۆۋەن سىنىپتىكى ئۇيغۇرلارنى بوزەك قىلىش ئۈچۈن يېتىشتۈردى. شۇنىڭ بىلەن يۇقىرىدا خىتاي، ئوتتۇرىدا مۇشۇنداق ئىككى تىلنى بىلىدىغان ئۇيغۇرلار، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تۆۋىنىدە بولسا ئاشۇ پۇقرا ئۇيغۇرلار. يەنى خىتايلار ئۇ ئۇيغۇرنى ئېزىدۇ، ئۇ ئۇيغۇر ئەمەلدارلار ئۇيغۇر پۇقرانى ئېزىدۇ. ھازىر قاراپ باقساق، ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭ ئەھۋالىمۇ بۇنىڭغا ئوخشايدۇ. شۇنىڭغا بۇ ھازىرقى شەرقىي تۈركىستاندا ئەمەلدارلار ئەگەردە ئۆزىنىڭكى مەدەنىيىتىگە، ئۆرپ-ئادىتىگە، كىملىكىگە ساھىب چىقىمەن دەيدىغان بولسا، رامازان ئېيى بىلەن ماۋۇ رامازان بايرام، يەنى روزا بايرىمى بىلەن قۇربان بايرامنىمۇ مۇشۇنچىلىك قۇتلاش لازىم. ئەمما كۆرۈۋاتىمىزكى، ھازىرقى مۇشۇ خىتاينىڭكى نۇرغۇن مۇشۇنداق فېستىۋاللارغا قارىغان چاغدا ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ رامازان، روزا بايرىمى ۋە قۇربان بايرىمى مۇشۇ خىتاينىڭكى قىلغۇزۇۋاتقان، ئۇيغۇرلار قىلغۇزۇۋاتقان مۇشۇ مۇراسىمنىڭكى 1% ئەمەس. يەنى خىتاينىڭ مۇنداق بىر بايرىمى بولسا نەچچە كۈن قويۇۋېتىدۇ. ئەبەقە كۆرسەتكەنلەرنى تەييار قىلىش ئۈچۈن بىر نەچچە ئاي تەييارلىق شۇ گەپ شۇ. ئەمما رامازان، روزا ھېيتى كېلىپ قالغان ۋاقتىدا بىر كۈن دەم ئالىسەن دەيدۇ. ئەمما دەيدۇ، بۇ دەم ئېلىش ساڭا ئۆتكۈنچى بەردىم دەيدۇ. چۈنكى كېيىنكى كۈنلەرنىڭ بىر كۈنىدە بۇنى تولۇقلايسەن دەيدۇ. يەنى تەتىل ئەمەس ساڭا بەرگەن. قۇربان بايراممۇ ئاشۇنداق، ئاشۇنىڭغا قاراپ مېڭىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتايلىقلارنىڭكى بىر زېھنىي، يەنى بۇ ئىدېئولوگىيە جەھەتتە مۇشۇ كۇڭزىنىڭ ئىدىيەسىدىن كېلىدۇ. يەنى ھەممىڭلار مېنىڭدەك بولىسىلەر، مېنىڭدەك بولمىسا يوقىلىسىلەر دەيدۇ. بۇ مىلادتىن ئەۋۋەلكى 7-ئەسىردە سۆزلەنگەن بىر سۆز. يەنى سېنىڭ يۈرەكلىرىڭ بىزدىن بولمىسا، ماۋۇ مىللەتمۇ، يەنى بىزدىن ئەمەس دەيدۇ. خوش. يەنى بىزدەك بولىسە دەيدۇ. بۇ ئەڭمۇ خىتاينىڭكى، مۇشۇ كۇڭزىنىڭكى ۋاقتىدا شەكىللەنگەن، فەلسەپە جەھەتتىن شەكىللەنگەن بىر چۈشەنچە بۇ. بۇنى ھازىر خىتايمۇ كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ، دايىتۇڭ دەپ. ئۇنىڭدىن باشقا بۇ داتۇڭ دەيدىغان، ماۋۇ كۇڭزىمۇ دېدى بۇنى. خىتاينىڭكى پەلسەپىسىدە بار. يالغۇزلا خىتاينىڭكى ئەتراپىدىكى مىللەتلەرنى ئوخشاشلاشتۇرۇش، يەنى ئاسسىمىلە قىلىش ئەمەس، پۈتۈن يەر يۈزىدىكىلەرنىمۇ خىتايلاشتۇرۇش. كېيىن بۇ 19-ئەسىردە بۇ مانچۇرلار، خىتايلار غەربلىكلارنىڭكى تايىقىنى جىق يەپ كەتكەندىن كېيىن، خوش. بۇ قانداق بولۇپ قالدى؟ بىز تارىختىن بېرى جاھاننى سوراپ كەلگەن تۇرساق، بۇ بىزنىڭ دەۋاتقان باربارلار، ياۋايىلار بىزنى بوزەك قىلىپ كېتىپ بارىدۇ، بۇ دېگەن قانداق ئىش؟ دەپ، ھەممە ئادەم بۇنى ئويلاپ، ماقالە، كىتاب يېزىۋاتقان ۋاقتىدا كاڭ يۈۋېي دېگەن بىر خىتايمۇ بىر كىتاب يازغان، داتۇڭشۇ دەيدىغان. ئۇمۇ دەيدۇ، دۇنيا بەرىبىر مۇشۇ خىتاينىڭكى ئىدىيەسىنى، يەنى بۇ دۇنيا قاراش ئىدىيەسىنى قوبۇل قىلىدۇ. پۈتۈن دۇنيا داتۇڭ بولىدۇ، يەنى ئوخشاشلىق بولىدۇ دەيدۇ. ھەمدە ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتى، ھەتتا بۇندىن ئەۋۋەلكى گومىنداڭ ھاكىمىيىتىمۇ شۇنداق. بۇ ئوخشاشلىقنى ھېلىقى تەركىبىيمۇ ئوخشاشلىق بولۇش لازىم دەيدۇ. يەنى مۇشۇ بەدىنىمىزدىكى پۈتۈن ھۈجرىلەردىن مۇشۇ ئۆرپ-ئادەتلىرىمىز ۋە بۇ دىنىي ئېتىقادىمىز، چۈشەنچە، ئەدەبىيات، شېئىر يېزىش، مۇزىكا، تانس، ھەممە نېمە ئۇسۇل خىتايغا ئوخشاش بولۇش لازىم. بۇنى توڭجىخۇا دەيدۇ خىتايلار. يەنى ھوموجېنلەشتۈرۈش. نەتىجىدە بۇ شەرقىي تۈركىستانلىقلارنى خىتايلاشتۇرۇۋەتكەندىن كېيىن بىراز راھەت بولىدىغان ئوخشايدۇ، ئەمما تارىخقا قارايدىغان بولساق، خىتايمۇ خىتاي ھاكىمىيىتىگە مەيدان ئوقۇپ ياكى خىتاي ھاكىمىيىتىنى يىقىتىۋەتكەن نۇرغۇن مىساللار بار. يەنى خىتاينىڭكى ھازىرقى ئويى، يەنى ئەڭ ئازدا مۇشۇ بىزگە يات بولغان، مەيلى تىلدا، ئەدەبىياتتا، كۈلتۈردە، ئۆرپ-ئادەت، بۇلارنى باشتا بىر يوقىتىۋېتەيلى دېگەن بىر زېھنىيەت مەۋجۇت. ھەمدە بۇ چەت ئەللىكلەر، بۇ خىتايغا قارشى چىقىۋاتقان چەت دۆلەتلەر بۇ شەرقىي تۈركىستان قول سالمىسۇن دەيدىغان بىر ئەنسىرەشمۇ بار. ھەمدە بۇ خىتاي ئوتتۇرا ئاسىيانى، جەنۇبىي ئاسىيانى، ھەتتا مۇشۇ تۈركىيەگىچە بولغان ياۋراسىيا زېمىنىدە ئۆزىنىڭ تەسىر كۈچىنى تىكلەش ئۈچۈن، نوپۇزىنى تىكلەش ئۈچۈن، يەنى شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقى بۇلار ئۈچۈن مۇھىم بولغاندىكىن، ھەم بۇ ژېئوپولىتىك، ھەمدە مىللىي مەنپەئەت، ھەمدە تارىخىي زېھنىيەت، تارىختىن كەلگەن بىر زېھنىيەتتىن بىرلەشكەن بىر كۆز قاراش بار خىتاينىڭ. يەنى بىزنى يىغىپ كەلگەندە، بايا كۆپ قېتىم دېدىم، يەنى بىزنى ئاسسىمىلە قىلىش، يوقىتىش.